عمري 42 سنة وزوجي عمره 35 سنة. مشكلتي أن والدته لم تقبل بهذا الزواج بسبب فارق السن بيني وبين ابنها. قمت بزيارتها مرارا وتكرارا ولكنها لم تستقبلني. إن صح يا سيدي. أولا أنت نهار يروح وليدها لفرنسا ولا سويسرا ولا أمريكا ويعيط لها يما أني درت الفيزا، مبروك عليك يا وليدي، كيف داروا لك الكواط يا وليدي؟ يا يما أنا على بالك في عمري 24 سنة بصاني صبت واحد العجوزة 83 سنة، على بالك يا يما دارت لي كواطي وتزوج بيها واني عايش في دارها. الله أكبر، تبدا الزغرت وليدي شاطر وليدي شاطر. الكافرة تقبليها 83 سنة والمسلمة ما تقبليهاش 45 سنة. الله يهديكم ويتوب.